ريء ٿنڀيين ريء ٿوڻيين، تون ڇپر تون شان، ڪڄاڙو ڪهان، توکي معلوم سڀ ڪا. يا الله يا رحمان يا رحيم يا ڪريم رب. جل جلاله مولا جيڪا به هتي صلوات پڙهي سي صبح نائين ڏهين کان وٺي امڙين نياڻين سڄو ڏينهن صلوات هلي ان جملي سڄي لک درود پاڪ جو ثواب ذڪر جو ثواب قل شريفن جو ثواب درودو ڪروڙي درودو خضري درودو تاج جو ثواب اڄوڪي خير جو ثواب صلوات جو ثواب بارگاھ رسالت ۾ تاجدار مدينه صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي پاڪ ذات بابرڪات کي هديتاً تحفتاً پيش ڪيوسين. محبوب جي نوري هٿارئون اما بتول سيده فاطمة الزهراء سلام الله عليها کي پيش ڪيوسين ۽ محبوب جي نوري هٿارئون محبوب جي ازواجن مؤمنن جي امڙين کي پيش ڪيوسين محبوب جي سچن اصحابن سڳورن کي پيش ڪيوسين. او مولا ڪنهن کان آمين به نه ٿي واتئون نڪري او رب! قرآن جي صدقي انهن جي دل تان جيڪا ڏمر آ دور ڪر ڏاڍي آمين ذڪر سڀني کي نصيب فرما. آمين. او مولا محبوب جي نوري هٿارئون ڏاڏو آدم کان وٺي مان مهدي عليه السلام تائين ڪل مؤمنين والمؤمنات کي پيش ڪيوسين. بابا محمد صالح ڪورائي سائين جي. وڏڙن کي ابي امان کي ارشاد علي ڪورائي سائين کي ان جو ثواب پيش ڪيوسين. او مولا اسان جا سڀني جا جيڪي به وڏڙا هي فاني دنيا ڇڏي ويا انهن کي پيش ڪيوسين. مولا اڄوڪو سائين بابا محمد صالح ڪورائي صاحب جو خير غلام نبي سائين جو خير پنهنجي بارگاھ ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرماء او مولا مٺي محمد مصطفيٰ جي صدقي نبي سردار جي صدقي ۽ محمد جي آل جي صدقي محمد صالح سائين بابا تي جيڪي به مشڪلاتون تنگدستيون آهن اهي سڀ دور فرماء. او مولا انهن جي غيب مئون ظاهري غيبي مدد فرماء. سائين جي ٻچڙن کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. علي حسن سائين کي ڊاڪٽر علي حسن سائين کي افضل سائين کي سرڪاري نوڪري عطا فرماء. مان دل جون ڳجهڙيون ڳالهيون مٺا توکي نه چوان ته ڀلا ڪنهن کي چوان او مولا اڄ سائين جي ۽ اسان سڀني جي دلين ۾ جيڪي به جائز تمنائون آهن اهي پوريون فرماء. محبوب جي ساري امت کي فرقي واريت کان بچاء. هر مؤمن جي گهر ۾ لک صلواتون پڙهيون وڃن. هر شيعه جي گهر، هر سني جي گهر، هر ولي جي درگاهن تي لک صلواتون پڙهيون وڃن. اها دعا علي اصغر جو واسطو ٿي منهنجي قبول فرماء. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي سيدنا ومولانا محمد الذي اول نوره وآخر ظهوره ورحمة للعالمين وجوده لا اله الا الله محمد رسول الله نعره.